Again, another system. So today, this is the first lecture in respiratory system, and I would cover, I think, four lectures, including the nose, nasal cavity, paranasal sinus. It is the first lecture. Tomorrow, inshallah, we'll cover the larynx. Then we'll shift to the pleura and trachea. Then the fourth lecture will be about the lungs. So. So guys, you know that the nose is, I would say, the first entrance, the first gate to the airway. And here today we'll cover the nose and the nasal cavity and the paranasal sinuses that enclose or like arrange around the nose, in which this is anterior view for the face, including the nose. So when you say the nose, yes, it's the nose, but there is a kind of structures there. So the nose has a tip, we know that. And we don't call it the tip, we call the apex. This is, if this is the apex of the nose, that means you are looking to the base, or what we call it, the root. So this is the root of the nose, which is between the eyebrows there, and the root, you know, the tip of the nose, you know that the apex, it's known. But the root guys, or the base of the nose, indeed, it's the location of fusion, or let us say, the location of the suture between the nasal bones and the frontal bone. So you have the apex and you have the root. Now in between you have the bridge. So this is the bridge, especially the nasal bone. So the bridge indeed represents the nasal bones. Okay, what else guys we have in the nose other than the apex, the root and the bridge in between? You have two openings, the external nasal openings, or we call it sometime nostrils, or we call it also nares, or we call it also external nasal apertures or openings, right? So this is something silly, but just to know when you describe the nose. Now let us just remove the skin and the fascia there, and let us define and study the structure of the nose itself. Do you think your nose is completely bones? No. Completely cartilaginous? No. It's like a mix. It's bony part, there is a bony part, and there is a cartilaginous part. You move your nose. You give it like flexibility. لو واحد ضرب كتفه لو كان bone كان طار. مظبوط؟ You get fractured. But indeed, it has bony part and cartilaginous part. Now, the bony part is the upper part. That the part that's above اللي بنحط عليه جسر النظارة تمام؟ جسر النظارة على the bony part between the two orbits. And indeed it composed from three bones. First of all, what comes to your mind? Nasal bone. This is the nasal bones because we have two, right? Plus you have the frontal bone. Exactly which part of frontal bone? The nasal process of frontal bone. And plus you have another process, which is the maxillary process. Frontal process of maxilla. تابع لمين هو أصل الأم؟ الأم مين؟ الأصل maxillary bone. So this is the frontal process. أي أن the process المتجهة باتجاه الفرونتال اللي والتي هي تابعة إلى of maxilla, frontal process of maxilla. So these three bones form the bony part of the nose. Now what about the cartilaginous part? Pretty simple. Look guys in the midline. شايف زي الحفة الصغيرة هاي. هاي الحفة هي الجزء البارز. This is the just what you see from a septal cartilage. That means in the wall there is like a septum there. يعني في حاجز زي ايدي هيك فايت بالحيط. عمالك شوف بس حفته انت. Superior margin of the septal cartilage. أول إشي بالنص we have septal
cartilage. On each side إلها جناحين lateral processes البروزات الجانبية. خلاص ست البروسيس تول ست ست الكارتج بلس تو لاترال بروسيسز. Let us move a little bit down. You have another cartilage. All of these cartilages are hyaline. كلها hyaline cartilage. It gives like more flexibility. So here is, guys, you have a major and you have a minor alar cartilage. You have a major cartilage. لهم هذول الثنتين. في هون على الجنب على اليمين وعلى الشمال. If you take this is major alar cartilage and these are minor alar cartilages. كلهم alar, but this is a major and those are three minor cartilages. خلصنا من cartilage. Okay, it's like this auditorium, guys. زي هالقاعة هاي. The nasal cavity, it's like a room. I know it's divided in the middle. يعني لو جينا هنا, this room should be, if this is the nasal cavity, should be divided in the middle by nasal septum. And once we consider the nasal cavity like a room, that means the nasal cavity has a roof and floor, and it has lateral walls, and in the mid there is a septum in the, close to the midline. Most of the time it's not in the midline. Okay, simply to start with the roof, this is the nasal cavity. بس قبل ما فوت, اذا ما فهمت بس تفهم لي هاي بقدر اتحرك معك براحتي. طلع هاي النيزل كافيتي, حاب اشرحها شوي بالعربي. هلا هاي اللي بالنص, هذا الخيال اللي بالنص حيقسمه قسمين. هلا انت حتروح على اللاترال وول من جهه الاوربت, من جهه العين هون, كمان في لاترال وول من هون, تمام. هلا شوف لي هاي, شو هاي, which kind of view guys this, right ولا left؟ فتحته من الليفت. هذا اي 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 this is the nasal cavity. This is the هاي عمالك قبعت الدنيا كلها هون. طيب شلت النيزل سبتم ولا ما شلته؟ اذا ما سعب اذبحك تسكت انت, لا تحكيش. طيب الكونكيز وين؟ هيهم بالحيط. الكونكيز هذا الحيط, هذا الوول, هيهم هاي كونكيز او لا. احنا وين اعتبرنا نيزل كافيتي؟ هذا اللاترال بولز, هذيك كونكي, هذيك كونكا سوبيريور وميدل وانفيريور, وسوبيريور وميدل وانفيريور اللي هي برنيطة. شو بيسموهم؟ برنيطة بيسموهم بالكون ايش؟ تيربينال. شو اسمه؟ اها لا العظم شو برنيطة. شو تعرفوا؟ شبابيك. مش من برا بكون طالع لها البنى القديم, بكون طالع له شو اسمها هاي؟ كشفة؟ شو؟ قنطة؟ لا اسمها برنيطة. anyway هاي التربينت, هاي الشلف بتكون واحد اثنين ثلاثة على اللتر الأول, واحد اثنين ثلاثة على اللتر الأول, وهذا النيزل سبتم. انت قبعت, اعتبر هذا اليمين وهذا الشمال, انت قبعت الدنيا كلها. لو شلت النيزل انت كيف بتشوف اللتر الوول تبع اللفت اذا ما شلت النيزل؟ صح. هلا اوكي, سو ذيس از ذا رايت لاترال وول اوف ذا نيزل كافيتي. اجين ذيس از ذا لاترال وول اند ذيس از ذا روف. هذا الروف, ذيس از ذا روف اوف ذا نيزل كافيتي ان ويتش ات فورمد مينلي. اف يو فولو ذا كلرز جايز, ذا كورسبوندينج كلرز, anteriorly you have the nasal bone, just back to it posteriorly frontal bone, back to it you have ethmoid bone, in which exactly the cribriform plate اللي هي المصفاية اللي بيمرق فيها ايش؟ olfactory nerves. Okay, fibers. Okay, and posteriorly lastly sphenoid bone. So these four bones form the roof, right, from anterior to posterior. Now what about the floor, guys? If you look here, this is the nasal cavity and this is the roof, this is the floor.
The floor of nasal cavity, it is الأرضية تبعيت النيزل كافيتي هي سقف مين؟ سقف الأورال كافيتي. الأرضية تبعيت النيزل كافيتي. So the floor of the nasal cavity, it is the roof of oral cavity. And mainly it's formed by hard palate. And the hard palate, guys, two bones. This one anteriorly, it is a palatine, from the back. This is palatine bone, and this is a maxilla. So this is a process from maxilla called palatine process of maxilla. And this is the horizontal plate of palatine bone. Both form, ثنتين بيعملوا hard palate. سقف الحلق القاسي في العربي. This is what we talked about. Okay, now to the medial wall. هذا كمان الرايت بس قادر تشوف اللاترال وول اللي ورا. اذا ليش؟ because we have a nasal septum or the medial wall. تقدر اسميه medial wall او بقدر اسميه nasal septum. ما حدا يستعمل medial wall, nasal septum. Okay, so the nasal septum has just cartilage or bones or both? Both. طريقة سهلة للتذكر وللحفظ وللشغل. حرف T مقلوب, حرف T بالإنجليزي مقلوب, شايفينه؟ So this inverted T shape divided the nasal septum into most anterior. حيكون عندي most anterior لهان. هذا cartilage ولا bone؟ خلص معروف anterior. This is the septal cartilage. Posteriorly have two bones. One which is related to the ethmoid bone, الصفيحة النازلة, the perpendicular plate of ethmoid bone, and most inferior posteriorly the boomer, تحت عريضة التي, تحت عصاية هاي ال vertical axis للتي, حيكون عندي البومر. البومر it's a facial bone. Paired ولا single؟ يعني ما فيش عندي double. شكرا. So this is the medial wall. Okay, now shift to the lateral wall, which is the most important part. Plus, طبعا الميديال وول سيبتم مهم جدا لأنه كل الديفيشن بصير فيه. الميديال وول مهم واللاترال وول مهم. طيب, so this is the lateral wall. Again, this is the right lateral wall, in which this is again the nasal cavity, and you look to the lateral wall, guys. And look in the lateral wall, there are projections, kind of bony projections, like shelves, زي الرفوف, زي البرنيطات الطالعة. These are, or each one called concha. This is superior nasal concha, this is middle nasal concha, and this is inferior nasal concha. Both are three conchi. طيب. Now, each concha, what's the function of the concha? Like turbinates, لما بفوت الهواء trapped, yes, trapped with the concha. So it gives it like a chance or a delay to get warm, trap the dust, تمسك الغبرة, yes, moisten it, ترطبه, تأخره شوية. Plus it increases also the surface of the nasal cavity. يعني أنا لما بكون عندي هالحيطة هاي بفوت الهواء فيها خلص ماشي. لما بكون أنا عندي طلعت منها ثلاث حيطان صغار, حيط حيط حيط, صار عندي حيط كبير طالع منه ثلاث حيطان. That means you increased the surface of nasal cavity. ليش؟ عشان يعني أنا بقدر أعطي الهواء chance أكثر يلتطم بنيزل, بمساحة أكبر بالنيزل كافيتي, فيصير له الدست تمسكها, التراب الميكروبز, الورم الاير, الانسبايرد اير. طيب, above, when you say turbinates or concha, that means below each shelf, تحت كل شلف من هالشلفات من هالرفوف, في اخدود صغير بسموه ميتس, نفس الاسم. اذا هو تحته حتى. So this is the superior meatus, which is below superior concha. Okay, what's the name of this concha? Middle concha. What's the name of this meatus? Middle meatus. Inferior concha, inferior meatus. In each meatus we have an opening, or there's a couple of structures, some
meatus, some meatuses have just one. But the most important one is the middle. It has a couple of structures for opening of nasolacrimal ducts and paranasal sinuses. اللي هي جيوب الأنفية الفراغات. جيوب لما تقول جيوب أنفية معناته أنت بتتكلم عن باختصار فراغات بالعظم السكال والفيس موجودة حوالي النيزل كافيتي. هاي النيزل كافيتي حواليها في فراغات عظمية كمان to increase the service of nasal cavity. زي ما يكون عندي هذا المدرج النيزل كافيتي وعندي غرفة سند هناك وغرفة هناك وغرفة من هان وغرفة من هون، كل هذا محسوب علي ومعاي، وبزيد المساحة ولا ما بزيد؟ بزيد. Yes. And it enhances the resonance of voice. بساعد برنين الصوت. Okay. Now look above here guys, above the, what's the name of this meatus? Superior meatus. Above the superior meatus, there is a kind of a recess here. Posterior recess and anterior recess. The posterior recess here, guys, is very important, very important, and it's called what? It's between what? Between the sphenoid and the ethmoid bone. So it's called sphenoethmoidal recess. بس أنا بدي أقول لاس فينو شو فيها؟ فيها شغلة هنحكي عنها والله. شوف شو بعدها أنا بس أشوف شو أوكي خلص جايين. So the superior concha and middle concha guys they are part of ethmoid bone while the inferior concha is a facial bone, which is indeed the largest one. صحيح هي آخر واحدة من تحت بس هي أكبر واحدة. Anyway, if you look to the again to the middle meatus, which is just below the middle concha, the meatus like ends anteriorly with a curve. This curve, this groove or depression called atrium. It's called the atrium. And the atrium bounded here by a small elevated bone. يعني هو بحاول يشرح لك عشان يوصلك لشغلة حوصل لك إياها. هي advanced بس بديش إياها. بقول لك الميدل ميتس تختلف عن السوبيريور والإنفيريور. إنها جاي من قدام وعامل زي الدبرشن الحفرة. سموها الأتريوم. والأتريوم بيوقع just above and behind the vestibule. الفيستيبيول هو كلمة هذا فيستيبيول. مدخل. أي إشي مدخل بسموه فيستيبيول. So above and behind the vestibule. So this is the atrium. And the atrium, هذا الدبرشن, عامل فوق هاي الحفة هاي الحفة من البون, هي عبارة عن anterior, في هنا anterior ethmoidal cells. فعندي أنا paranasal sinuses, ethmoidal sinuses, anterior middle, anterior posterior middle. So here is located just close to the anterior ethmoidal sinuses. هاي الحافة بسموها agar نازي سيلز. أجر نازي سيلز شو مشكلة الأجر نازي سيلز هاي؟ هو بحاول يوصل لك إياها. يعني إنه بحالة الفرونتال ساينسز لما بتعمل درينج ما بدها تنزل لما بصير فيها فلويد أو انفكشن وكذا وإلى آخره, فبدها تنزل السكريشن عن طريق الطريق اللي هون اسمها نيزو فرونتال باث, تمام, أو تانيل. لما بصير هاي سوينن وإنلارجمنت ممكن تسكر الطريق على الفرونتال فبطل تقدر تنزل. طب ليش الفرونتال وين حينزل؟ حنشوف وين بينزل. بينزل بالميدل ميتس هون بالمنطقة هاي. حنشوف ليش. بديش إياها هاي أدفانس كثير. هلا حكي لك هاي مهمة جدا. الفتحات البارانيزال ساينسز جيوب الأنفية وين بتفتح مهمة جدا جدا جدا. طيب start guys with the with this I think X-ray. This is the inferior concha, middle concha, superior is not shown, and here is the شو هاي منطقة. شو هاي المنطقة؟ frontal bone. وهذا النوز مزبوط. هاي النيزل كافيتي.
هذا الفرونتال. طب هاي الساينس شو؟ فرونتال ساينس اللي هي هاي فرونتال ساينس. طيب والخلف هذا الإثمويد بون، هاي إثمويد ساينسز مزبوط. لاحظ الجروبات الموجودة عند الإثمويد، عندك أنتيريور جروب وعندك بوستيريور جروب. خلفهم في سفينويد، تمام. هنا أنتيريور جروب من الإثمويد وبوستيريور جروب من الإثمويد وخلفهم شو؟ سفينويد. طيب إذا أنتيريور جروب إثمويد بتيجي هون، هون البوستيريور. طيب البوستيريور إثمويد، بوستيريور إثمويدال ساينسز قريبة من أي ميتس؟ سوبيريور ميتس. إذا بالسوبيريور ميتس في عندي فتحة لمين؟ للبوستيريور إثمويدال ساينس، للبوستيريور إثمويدال ساينس اللي موجودة هون هتفتح بالسوبيريور ميتس. Does make sense؟ مقبول. طيب أخذنا للسوبيريور، ما فيهاش غير فتحة واحدة. خلينا نترك الميدل وننط على وين؟ على الانفيريور. Also in the inferior there is just one opening which is for nasolacrimal duct. أخذتوا nasolacrimal duct قبل هيك؟ اللي ماشي أخذتوها؟ لا ها؟ Okay, so nasolacrimal duct is a small duct, guys, passes from the eye, from the corner of the eye, medially, along the nose, وبتمشي هان وبتفتح بال inferior meatus. عشان هيك لما بفوت foreign body in your eye بتبلش انت تدمع ويش وتمخض، صح؟ سريعا. ليش؟ لأنه مباشرة yes التيرز الدموع هتنزل من الآي مباشرة على أسفل نقطة جهة الآن، بتصير أنت إيش دابك تلحق، تمام؟ هيا الأوبنينج أوف نيزولاكريمال دكت. خلصنا من السوبيريور وخلصنا من الإنفيريور. هلأ في عندي واحدة مهمة جدا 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 أيضا. Look at the sphenoid bone. Sphenoid bone has a sphenoid sinus. Sphenoid sinus هو فراغ داخلي يعني. Sphenoid sinus opens directly into which recess? Sphenoethmoidal recess. يعني لو واحد سألك وجاب لك سيناريو وقال لك كان هون swelling above superior meatus. Above superior meatus. مش تحتها. Above superior conca. شكرا. Above superior conca. بتقول له وين؟ In the affected sphenoid bone. Sphenoid sinus. Excellent. لأن بتفتح بالsphenoethmoidal recess. شكرا. طيب let us now jump guys to the middle meatus. Now the middle meatus is another story. If where is the middle concha here? Removed. كلها عاملينها removed عشان to expose the meatus, الأخدود هذا. When you remove the concha, the middle concha, you find this meatus, middle meatus. In the middle meatus there is a bulge. في دحبير صغيرة هان. بيسموها ethmoidal pulla. إثمويد بولا. بولا فهمان إنها نفخة. شو يعني إثمويد؟ ليش سموها إثمويد؟ طيب أشوف أنا هنا عندي إثمويد سيلز، البوستيريور فتحت هون، باقي عندي شو هون الأنتيريور. خلي لي إياها الأنتيريور لو إنها هون، هل من المنطق تيجي وتفتح هون؟ لا طبعا. عندي جروبات أنتيريور وبوستيريور وعندي ميدل. عندي ميدل إثمويد سيلز. إذن البولا أثمويدالس لو فتحتها هتلاقي جواتها فراغ، هي عبارة عن طابة فاضية، بلش فاضي جواتها إثمويدال ساينس. أي نوع؟ أي واحد؟ أنتيريور وبوستيريور ولا ميدل؟ نعم الميدل. سو ومباشرة تفتح لبرا. خلصنا من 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 كم ساينس خلصنا للآن؟ أربعة. شو هن؟ أنتيريور ما خلصتش منها، الأنتيريور إثمويدال ما حكيت لك عنها. خلصنا من البوستيريور، هيا بتقول لك، والميدل والسفينويد. طيب also just below the bulla ethmoidalis أو بسموه ethmoidal bulla, just below it there is a kind of زي إشي زي الهلال، هيئة حفرة زي الموزة زي الهلال. We call it semilunar hiatus. Semilunar hiatus. Semilunar hiatus in the middle او بالفلور تبعها هيفتح مين؟ الماكسيلاري ساينسز. وين هم؟ ما شفتوهم انتم؟ هيهم هون، هيهم ماكسيلاري ساينس هتفتح
بالفلور تبعها. طب كمل مع السيميلونر هياتس موست انتيريو سوبيريور ري، حتنتهي ب زي المحقان الصغير تانل. هاي التانل الانفانديبيولوم المدخل حيفتح فيه مين اقرب واحد؟ فرونتال ساينس بلس انتيريور اثمويدال سيلز. اذا لحد الان كل الساينسز عمالها بتفتح في الاغلب بالميدل. يعني لو واحد سالك اغلب الساينسز وين بتفتح؟ بالميدل بليز، مهم اغلبها، لانه لازم انت بالعاده يكون عندك شو تصور عن الاشياء العامه قبل ما تفوت بالخاصه. احيانا بتفوت بالديتيلز بتعرف بس ما بتقدر تجمع الامر العام. الامر العام انه اغلب عمالكم بتشوفوا الفرونتال ساينس فتحت هون، الانتيريور اثمويدال فتحت بالميدل كمان، الميدل اثمويدال فتحت بنفس المكان، الماكسيلاري ساينس فتحت كمان بالميدل. صفى عندي بس السبينويد، وصفى عندي الانتيريور البوستيريور اثمويدال بس اللي ما فتحوش فيه. اصلا تحت ما فيش شيء بيفتح ساينس، اللي بيفتح هو نيزل اكريمال داكت، مزبوط؟ طيب لان شو المشكله انه الفرونتال ساينس يفتح قريب من الميدل ماكسيلاري ساينس؟ هاي مش الفرونتال ساينس بيفتح هون والماكسيلاري ساينس بيفتح هون، هاي مشكله. لو في انفكشن حينتقل له لانه هم بيفتحوا قريبات من بعض. يس يس باي جرافيتي، حنحكي عن الباي جرافيتي. نمشي لنا شوي، باقي كثير منها؟ نعم؟ والله؟ لا تو ليت. طيب نحكي عن الجرافيتي، طلع شباب الاثمويدل حيعمل درينج باي جرافيتي. الماكسيلاري خلي لي اياها شوية. الفرونتال هون مش مبينة، مش مبينة، حتفتح باي جرافيتي كمان. تمام؟ هلا مين اللي ما بيفتح باي جرافيتي؟ ماكسيلر، شايف الاوبننج تبعه لما بده يفتح للنيزل كافيتي هاي، طبعا هاي ايش اي كونكا هاي انفيريور، هاي ميدل ماشي، هاي ميدل مصر وبربي اوت سي ذس سوبيريور، بس مش واضحه لانها صغير او القطع ما جابها. طيب كله عم بيعمل باي جرافيتي، عند رينج باي جرافيتي ما عدا الماكسيلري، هذول اللي هون ماكسيلري ساينسز حيفتح، لازم بحتاج فورس حتى يطلع للأعلى. فلما بيكون فيها انفكشن، انفكشنه بيطول ومؤلم والدرينج تبعه صعب. طيب هاي الرايت ماكسيلري وهاي الليفت ماكسيلري، تو درين ذا فلويد. طبعا هو نورمالي الساينس شو بيها؟ اير، فيها هواء، بس وين جت انفليمد الميوكوزا لايند ات، it becomes like a mucus there. بسوي كمان mucus وبعمل pressure، بتعمل عندك هون إذا هيدك بالفرونتال أو بعمل عندك بالماكسيلاري هيدك and so on and so forth. هلا عشان تعمل drainage لأي واحد، هذا right ولا left maxillary؟ left maxillary. لازم تنام على رأسك الجهة المقابلة. فلو نمت على اليمين، لو نمت على الجهة اليمين حيعمل drainage مين؟ شمال. ولو نمت على الشمال هيعمل الدرينج مين؟ اليمين باي جرافيتي. طيب اللاينينج اوف نيزل كافيتي مش فاضيينها بالهستوري اللي بتاخذوها، كوني منها بطلت. طيب اوكي الانرفيشن ناو السنسيشن للنيزل كافيتي، جس ما فيش وقت اي ويل جيت تو ذا بوينت. سو بتطلع على النيزل كافيتي، ذيس از ذا لاترال وول اند ذيس از ذا ميديال وول. خلينا نقسمها باختصار باوبليك لاين، اقسمها قسمين anterior superior من الأعلى والجزء posterior inferior من الخلف، هاي قسمتها بقسمين. وباختصار انتم مش باخذين نيورونات امي الديتيلز زيادة بديش اياها، تاخذوا نيورونات من فرجة الله. سو او اذا بدك تستزيد مش روح على اليوتيوب. سو اقسمها بقسمين النيزل كافيتي lateral wall، هذا الميديال وول. lateral wall والميديال وول نقسمهم لقسمين، القسم العلوي السنسيشن منه بالV1 which is a branch of trigeminal nerve. Trigeminal nerve, V1. Ophthalmic nerve. While just the posterior inferior V2.
which is the maxillary nerve. يعني الophthalmic nerve والmaxillary nerve الاثنين هذول أولاد مين؟ trigeminal عصب الخامس اللي هو بيأخذ أغلب السنسيشن من أغلب الفيس. What chief of sensation? أوكي هي موجودة بدك إذا ما في بتاش شوفها من اليوتيوب. بذكر عليها أشرح لك النيرف وأنت مش ماخده. Doesn't make sense. Okay, that was about the sensation. هذا الأحاسيس. Sensation, الألم, pain, etc. Now, what about the sympathetic and parasympathetic system to the nasal cavity? طبعاً, when you say sympathetic, شو حيعمل? Controls the إيش? The blood supply, controls the diameter, the smooth muscles of vessels. بشوف قديش في blood supply رايح. Plus, the parasympathetic الآن إلها علاقة بالإيش? Secretion. So the sympathetic, باختصار كونك مش ماخذ النيورو, it just comes from خافش مش حاطه يا سؤال مش ماخذ النيورو. So it comes from T1 من spinal cord T1 بيطلع fibers على ganglion موجود بأعلى النك اسمه superior cervical sympathetic ganglion كونه sympathetic راعى sympathetic ganglion. أنا sympathetic fibers دائما بتحاول تلاقي vessels تتعربشها يعني هيك. شفتوا هاي الزريعة اللي بزرعوها بالبيوت؟ عليقة مش عارف اسمها. مش عندنا يعني بس بشوفها مش بعرف شو اسمها. المهم بتحاول تلاقي فيزلز تعبر تمسك فيها فبتلاقي هون بدها تفوت على السكال بتفوت بتلاقي الانترنال كارتيد ارتري بتمشي عليه وبتعمل بليكسس وبتكون فقط هذا ديب بتروزال نير اسمه ديب وليس كريتر ديب بس هذا خذ لي هذا ديب. طيب هذا السيمباثيتك مين بده يجي معاه؟ أخوش بارا سيمباثيتك بيروح من الفيشيال نيرف بيطلع فايبر اسمه جريتر وليس ديب جريتر بتروزال نيرف الاثنين الجريتر هيو ماشي امشي مع الجريتر الجريتر مع أخوه الديب بتروزال من السيمباثيتك بيمشوا وبيعبروا بقناة تيريغويد كانال بصير اسمه نير اوف تيريغويد كانال وبيعبروا وبالنهاية السيمباثيتك والبارا سيمباثيتك هذول الاخوان بدهم يروحوا على طريقهم وين رايحين؟ على النيزل كافيتي. كيف بدهم يروحوا على النيزل كافيتي؟ بشوفوا لهم نيرف يعبروا معاه. فبياخذهم مين؟ الفي 2. فالاثنين هم حيروحوا على الفي 2 لكن كلهم ماشيين يعني ماخذينه كطريق يمشوا معاه ياخذهم معهم بالشيف ووصلهم. انتهى الموضوع. Arterial supply هاي عليها سؤال هلا arterial supply هو أنا لو شرحت النيرفز بصير هذا سهل لأن هم تقريبا نفس أسماء النيرفز لكن the blood supply للنيزل كافيتي هذا lateral wall وهذا إيش medial wall انتبه جدا جدا هالحاجيك على medial wall lateral wall ما عندي مشكلة منه البلد سبلاي الانتيرير اثمويدال والبوستيرير اثمويدال ارتريز وهذول الاثنين جايين من اين من الاوفثالميك ارتري تمام انتيرير اثمويدال وبوستيرير اثمويدال طيب في ارتري يعني بسموه الزعيم تشيف للنيزل كافيتي سفينو بلاتاين ارتري شايف ماكل الدنيا وبيجي ايضا كمان من الجريتر بلاتاين ارتري ومن الامام بيكمل من اللاترال نيزل او السوبيريور ليبيال تمام تشابكوا طبعا اللاترال نيزل والسوبيريور ليبيال ارتري هذول الاثنين من وين فيشيال ارتري حتقول لي بوي انت دخلتني بالحيط كيف الاثنين من الفيشيال ما هو انا لما بحكي لك على اللاترال وول معناته انا جاي على فتحه الانف من الجنب لما بيجي من الجنب اسمه بيكون فرع اللاترال نيزل لكن لما بيجي على الميديال وول انا هون بطلت انا اقول لك ارتري فات من على الجنب فات من هون صار اسمه بخم السوبيريور ليبيال واحد ثاني هو تمام لاترال نيزل وسوبيريور نيزل ليبيال سو فهذول اثنين من الفيشيال ارتري هذول كلهم بيعمل بلكسس وبيعمل سبلاي للنيزل كافيتي لاترال وول تعال على الميديال وول وهي المهمه جدا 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 حتلاقي نفسه anterior ethmoidal posterior ethmoidal ما اختلف شيء كمان هذا الزعيم اللي هو السفينو بلاتاين ارتري
مع الفيشي الأرضي ما اختلف إشي، بس عماله هون بال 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 just in the medial wall close to the vestibule posterior to the vestibule there is an area of anastomosis called Little's area أو بسموها Kisselbach's area أو بالألماني Kisselbach area. هاي التشابك هو mainly the weakest point وهو the most common site for epistaxis الترعف نزيف الأنف اللي بترعف من هاي المنطقة ما بترعف من lateral wall تصلا ما بتقدر صعب توصلها فأنت لما بتبلش بأنفك تمام بلش تحفر كوسة بتخدش شيء أو ممكن تكون تروما شو بسموها فيست تروما واحد خبطك بوكس مثلا أو ضربت بحيط أو whatever so أنت بتعمل shrinkage أو twist للكارتريج وهاي البيزلز aligned it فأنا موضوعي إنه Little's area أو Kisselbach area هاي منطقة موجودة على lateral wall ولا على medial wall على النيزل سبتم على medial wall أو ما يسمى بالنيزل سبتم فأنت بتجرحه لما بتصير تنكش أو whatever أو لما بترشح بصير abrasion أو whatever فهاي منطقة اللي بستخدمها مهم جدا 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 بليز بعملوا لها كوي برد يرجع طيب ناو الدرينج بيلحق دقيقة الموضوع مش بالكسل باخ من الارتر اللي مكونيته كان ضيعناكم اوكي مين الارترز اللي مكونينه شباب مينلي طبعا الارترز اللي بيكونوه خذها من رفعت فيها variations فيها variations مختلف كتب وتختلف الناس بتختلف لكن ما بيختلفوا على اثنين هم سبينو بلاتاين والفيشيال ارتري هلا الانتيريور ثمويدل مره بقول لك بشبك مره بشبكش معلش ما بختلفش معك على سبينو بلاتاين وعلى فيشيال ارتري شكرا هلا نعم بس المينلي يعني لو ما شبك ما بتقدر تمنعه بس مين السبينو بلاتاين مع الفيشيال شابكين متفق عليه مش مكتوبه هاي دونا عندك بليز عادي لو ما خلصت والله غير تقراها من ال يوتيوب اوكي جست الفينوس درينج حيعمل فولو للارتريز السبينو بلاتاين ارتري اللي كان الزعيم هون الفينز اللي عقباله حيرجعوا على تيروغويد بلكسس في بلكسس هون اسمها تيروغويد بلكسس ما بتوصلها بعمرك اما الانتيريور والبوستيريور اثمويدال حيرجعوا على الكافيرنس ساينس اذا خدتوها خدتوا كافيرنس ساينس خدتوا سبيرا سجيتال ساينس لا امرك يا ميالة لا تذبحيني طيب ال sometime في emissary veins اللي هي الأوردة العابرة بتنقل لو عندي infection هون أو بالdangerous area الdangerous triangle حتنتقل عن طريق الإميساري بين اللي حيعبر للسوبيريال سجيتال ساينس وبالتالي نقلت الإنفكشن من الإكسترنال إنفايرومنت للبرين للساينس لأنه هذا حكيتها هاي إمبريولوجي بديش أفوت فيها لأنه أنا حاسب أنه في زميل حدا طيل إمبريولوجي خلص بدك تقرأ أقرأ أكسي هلا أوكي أغلب اللي إحنا حكينا عنه he is just describing the maxillary sinus وال frontal sinuses triangular shape بدل shape البيس عامل lateral wall عامل من الفلور وعارف من عارف إيش المهم بهمني أنا كله هذا مكتوب بس for sake of time بهمني هاي بتفتح بالميدل ميتس exactly بالسيميلونر ولو إجا واحد وسألك قال لك شو بيفتح بالسيميلونر هيتس
شو بتقول له؟ ماكسيلري ساينس بلس فرونتال ساينس بالإضافة أنتيريور إثمويلر. شكرا. إذا ممكن ما أقول لك شو بيفتح بالسيميلور هاي، بس ممكن أقول لك وين قلنا؟ بالميدل. إذا أخذناها كستاتيستيكس، طيب الفرونتال ساينسز you have to separated by bones، مش مفتوحين على بعضهم. It drained as you know in the infundibulum here in the anterior end of semilunar hiatus. Triangular in shape. وين مكانهم؟ تخيل أترك كل هالحكي وأقول لك وين مكانهم؟ Between the eyebrows هون بالفرونتال بون، هيهم هذا مكانهم. They are separated from each other. So لو واحد جاب لك سيناريو، ممكن يجي السؤال على سيناريو بالفرونتال ساينس، يقول لك اجى بيشنت ومش عارف ايش وبشكي وعمل له تابرنج هيك وعمل له فيكسر اكزامينشن وريلي ذا بيشنت يعني فيلز بين بتوين الاي بروز، ويتش ساينس؟ اوكي فرونتال ساينس. اهم شيء اعرف مكانه قبل ما احكي عنه. هذا حكينا عن الاثمويدز، السفينويد حكينا وين بيفتح. طيب في شيء هنا بدي انا، هلا شو المشكله بالماكسيلاري ساينس؟ شو المشكله بالماكسيلاري ساينس؟ انهم قريبين من الابر تيف مزبوط. sometime the premolar and molar teeth opens there، بيفتحوا بالماكسيلاري ساينس، فلما بيخلع البريمولر والمولر يعني it's better to make sure it's clean still kind of suture it، يخيطها، لانه ممكن الانفكشن يفوت على الماكسيلاري ساينس من الاكستراكشن من خلع الاسنان للبريمولر والمولر تيث. فهم جايين ابف البريمولر والمولر، واحيانا الجذور تبعيت الروتس تبعيت البريمولر والمولر بيخترق، بتكون مخترق الماكسيلاري ساينس، فاصلا مسنك بوجهك بصير وجهك من هون يرجعك. طيب هاي اللي حكينا عنها الدرينج، شايف؟ فهو لما بصير في انفلاميشن بصير اكسسيف برودكشن للميوكس، وبيعمل ايضا ناروينج للاوبننج اللي بتفتح بالميدل مية تصل للماكسيلاري ساينس. طيب هلا المشكله انه وين الجرافيتي؟ دور على كلمه جرافيتي، بديش اذا مكتوب ولا لا. So the only way to drain it is to lies on the on their opposite side، يعني بدي اعمل الدرينج للليفت ماكسيلاري ساينس، اساعده يصير له هيلينج ويتخلص من هالدرينج to clean it there. بتخلي نام على اليمين بعمل درينج، بعدين على الشمال وهكذا لحد ما يعطيكم العافيه.